ناظرين سنڌ اسيمبلي مان حيدرآباد، ميرپورخاص، بينظيرآباد، سکر ۽ لاڙڪاڻي جي ميئرز توڙي چيئرمينز کي واٽر اينڊ سيوريج ڪارپوريشن جو سربراهه بڻائڻ وارا پنج بل متفقه طور تي پاس ڪيا ويا. بل پاس ٿيڻ وقت گڏيل مخالف ڌر جا ميمبر واڪ آئوٽ ڪري هليا ويا. صوبائي وزير ڄام خان شورو ۽ مڪيش ڪمار چاولا جو چوڻ هو ته مڪاني چونڊن کان اڳ ايم ڪيو ايم جي جماعت اسلامي وارا عدالت ۾ ويا هئا ته مڪاني نمائندن کي اختيار ڏنا وڃن، هاڻي اختيار ڏئي رهيا آهيون ته اها ڳالهه کين نه ٿي وڻي، ڇاڪاڻ ته چونڊن ۾ هارائي ويا آهن. مڪيش ڪمار جو چوڻ هو ته پاڪستان پيپلز پارٽي جي سنڌ حڪومت اختيار هيٺين سطح تائين منتقل ڪرڻ وارو وعدو پورو ڪري رهي آهي. ايوان مان مڪاني کاتي ۾ ٽيڪس اوڳاڙڻ لاء انسپيڪٽر مقرر ڪرڻ ۽ ڪراچي ميٽروپوليٽيشن يونيورسٽي قائم وارا بل پڻ پاس ڪيا ويا. اسپيڪر آغا سراج دراني جي صدارت هيٺ ٿيل سنڌ اسيمبلي جي اجلاس ۾ حيدرآباد، ميرپورخاص، بينظيرآباد، سکر ۽ لاڙڪاڻي جي ميئرز توڙي چيئرمينز کي واٽر ۽ سيوريج ڪارپوريشن جو سربراهه بڻائڻ وارا پنج بل متفقه طور تي پاس ڪيا ويا. Sir, I move that clause number 3 do stand part of the bill. The motion is that clause 3 do stand part of the bill. Those who are for the motion may say aye. Ayes. And those who are against may say no. Ayes have it, ayes have it, and clause 3 do stand part of the bill. Clause 4. Sir, I move that clause number 4 do stand part of the bill. The motion is that clause number 4 do stand part of the bill. Those who are for the motion may say aye. Ayes. And those who are against may say no. Ayes have it, ayes have it, and clause 4 do stand part of the bill. Now clause 5. Bill pass ٿيڻ وقت گڏيل مخالف ڌر جا ميمبر واڪ آئوٽ ڪري هليا ويا. صوبائي وزير ڄام خان شورو ۽ مڪيش ڪمار چاولا چيو ته مڪاني چونڊن کان اڳ ايم ڪيو ايم ۽ جماعت اسلامي وارا عدالت ۾ ويا هئا ته مڪاني نمائندن کي اختيار ڏنا وڃن، هاڻي اختيار ڏئي رهيا آهيون ته اها ڳالهه کين نه ٿي وڻي ڇاڪاڻ ته چونڊن ۾ هارائي ويا آهن. مڪيش ڪمار چاولا چيو ته پيپلز پارٽي جي سنڌ حڪومت اختيار هيٺين سطح تائين منتقل ڪرڻ وارو واعدو پورو ڪري رهي آهي. मैं सिंध की आवाम को मुबारकबाद पेश करता हूँ पाकिस्तान पीपल्स पार्टी की तरफ से। जो हमारा विजन, जो हमारे चेयरमैन साहब ने एक मैनिफेस्टो में एक विजन दिखाया था, आज उसको अमल में लाया गया है। तो मैं अपनी तरफ से, पूरे गवर्नमेंट की तरफ से सबको मुबारकबाद पेश करता हूँ ये जो बिल पास हुए हैं। Thank you sir. G D A M P A Arif Mustafa Jatoi N F C award نه ٿيڻ بابت ڌيان ڇڪائي نوٽيس پيش ڪندي چيو ته پهريون ڀيرو 1975 ۾ پيپلز پارٽي جي وفاقي حڪومت ۾ اين ايف سي ايوارڊ مليو هو، ان کان پوء تازو 2010 ۾ به پيپلز پارٽي جي وفاقي سرڪار اين ايف سي ايوارڊ ڏنو، 13 سال گذري وڃڻ باوجود صوبي کي اين ايف سي ناهي مليو، جنهن جو جواب ڏيندي صوبائي وزير مڪيش ڪمار چاولا چيو ته 2013 کان پوء وفاق ۾ جيڪا به حڪومت آئي آهي، جي ڊي اي ان جو حصو رهي آهي، ان دوران سنڌ سان ٿيندڙ ناانصافين تي جي ڊي اي خاموش ڇو رهي؟ سندس چوڻ هو ته گذريل هڪ سال کان پنجاب ۽ ڪي پي ۾ نگران حڪومت آهي، ان ڪري اين ايف سي ممڪن ناهي، عام چونڊن کان پوء اين ايف سي ملي سگهندو. اجلاس دوران اسپيڪر آغا سراج دراني ميمبرن کي آگاهه ڪيو ته اڱاري ڏينهن سنڌ اسيمبلي ميمبرن جو فوٽو سيشن ٿيندو ۽ ان کان پوء peoples party M P A Faryal Talpur طرفان ايم پي ايز جي مان ۾ مانجهادين جي ماني رکيل آهي. ايني وي I hope مين ني جو ارليئر اناؤنسمينٽ ڪي هي ڪل سي I hope every buddy will follow that ڪيونڪه هم چاهتي هين ڪي هماري يادگار رهي وو اسيمبلي مين ڀي رهي گي وو آپ ڪي گهر مين ڀي رهي گي اور پوري سنڌ مين رهي گي يادگار ڪي آپ اس هائوس ڪي ميمبر رهي هين 5 سال يه پريزنٽ 5 سال پهلي تو هو چڪي هين. اور اس مين آپ ڪي ڪارڪردگي جب آپ اپني شڪل ديکين گي اس فوٽو مين تو پھر آپ ڪو ياد آئي گا ڪي آپ ڪي ڪارڪردگي ڪيا ھي خاص ڪر ڪي. انشاء الله اگلي 5 سال ڀي يھي رھي. خاص ڪر ڪي ھماري وساڻ صاحب جو ھين ان ڪي ڪارڪردگي جو ھي مين ني ان ڪا پورا رڪارڊ نڪال ديا ھي بڙا خطرناڪ رڪارڊ ھي آئي ھوپ آپ آئين گي واپس ڪي ھم آپ ڪو مس ڪرين گي. انشاء الله.